کجام پکرا کپتگ ئے؟ ہمے پکراں، خدا بزان مرچی پدا کجام بے گناہانی ہون ریتگ انت کہ چانی پریاتان آسمان لرزگا انت، چانی چیانٹان شپ تیوگا بدبری ءِ گوانکے جوڑ بوتگ۔ اے وا ہر روچی ہبرے جوڑ بوتگ۔ منا وتی زاگے پکر انت۔ شپ نیمگ انت، ہبر چینا اتنت۔ اماں جان، تو ہنچو وتارا پریشان کرتا، زوت براس کئیت۔ خدا بکنت کہ زوت بیت۔ آ انت، براس آت۔ یا اللہ شکر۔ لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا لالا، بیا لالا۔ بنند لالا۔ اللہ۔ چی حال انت لالا؟ اللہ شکر۔ جوڑ ئے؟ تکڑا ئے؟ خیریت؟ حال ءَ بدے کہ نیم شپا چون آتگ ئے؟ حال تو خیر ئے؟ خیر نہ۔ لالا جی، من نان خطائی بیاری؟ نہ، نہ، زھگ، وہ چائے جند بس انت۔ تو چائے بیار۔ لالا، چو خیر انت نا؟ گوھار، خیر نہ۔ یا اللہ خیر۔ چے بوتا؟ آ واجہ حیات نہ؟ آ کلو بہا کنو۔ چے بوتے؟ کمے بیش 5، 10 مردم سلاہ بند ایشی گسا پترتنت و گوشتنت کہ ما پٹ پول کناں۔ پٹ پول بہانہ خواجہ حیات و آئی زاگ ءَ لٹ کٹ کرتگ۔ و پدا؟ پدا، پدا چے بوتا لالا؟ بگوش، بگوش نا لالا۔ چے ترا گوشی؟ قیامت ءِ روچ ات ہما روچ ءَ۔ رام، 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 رام۔ کجا انت؟ واجہ۔ بس، کجا انت؟ من ہچ خبر نہ انت۔ من ہچ نہ زاناں۔ ترا خبر نہ انت، ہاں؟ تو نہ زانے، ہاں؟ نہ زانے، ہاں؟ نہ زانے تو، ہاں؟ تو ہچ نہ زانے۔ بیا، بیا۔ بیا۔ رام، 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 رام۔ ادا بیا، ادا بیا۔ بیا نا، دیما بیا۔ خدای ناما منا بلے، ما ہچ نہ زاناں۔ رام، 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 رام۔ بھگوان ءِ لیلا، پرپک ءِ پھل۔ خدای ناما منا بلے، ما ہچ نہ زاناں۔ واجہ، واجہ، خدای ناما، ایشانی یلہ بکن۔ منا تیرکاری کن، منا تیرکاری کن، ایشانی یلہ بکن، واجہ، واجہ، ایشانی یلہ بکن۔ بابا، بابا۔ بابا۔ ایشاں تیرکاری کن۔ بابا۔ آیا۔ بابا جنک۔ بابا۔ ننگا بچہ نے۔ بابا۔ ننگ زوراک انت۔ مستر انت ننگ۔ ننگ بہا گروک انت۔ بہا لوٹوک نہ انت۔ گوما برواں، گوما برواں پرپک ءِ پل، ما تئی ہزمت ءَ کناں۔ شام لال! جی سر۔ سوار بکنے ٹرک ءِ تہا۔ جس، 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 جنک، جس، جس، جس۔ لالا۔ جنکو، تو یک گلاس آپے بیار۔ ہاں۔ من ایشی واسطہ واتا آتکوں کہ مئی مول ہمشی انت کہ تئی گس ہم ورنا جنک انت۔ خدا مہ کنت کہ چیز بہ بی۔ اللہ خیر۔ تو منی گسا بیا۔ منی گس مزن انت۔ اودا ما دراہیں جاہ بیاں۔ لالا، پدا خواجہ حیات و آئی زاگے چے بوت؟ کس گوا گپ مکن۔ ما زوت ءَ زوت ادا آتوں کہ شمارا سرپد بکنیں۔ جان، من نوں رئیں۔ ادا اے جاگہ سرپد بوتے؟ نوں ہما کس نہ شہ اے راہ چو سیدھا امارا ادا آئیگی۔ اے راہ کجا روت؟ اے راہ سیدھا ہما کورے نیمگا روت۔ ہما مزنیں کورے نئے کہ آئی آ نیمگا ہمے سنگت و اے نیمگا آوانی فوجی کیمپ انت۔ ہمے جاگہ مارا باز خیال کنگی۔ انوں شما سرپد بوتے؟ بلے سنگت، اے و مئے وش بختی انت کہ مارا سئے رائفل و چیزے گولی رستگ ات۔ ہدایت جان، یہ سئے کونگے رائفل و چیزے گولی؟ تیوگے سلاہ بندے ٹک دیم پہ دیمیا۔ یہ چے انت؟ یہ وا وتکشی کہ ما کنگ آیا۔ ہر چیزی فکر کنگ لوٹیت۔ ہدایت جان راست گوشیت۔ چیزے سلاہ دگہ مردماں سر کنگی انت۔ ہاں، ہاں۔ مئے اصل ءَ مستریں سلاہ مئے وتی آجوئی ءِ ہل انت۔ کاپرے ہلاف جنگ، جنگ نہ انت، جہاد انت۔ و آ جہاد ءَ مارا کنگی۔ بلے ہدایت جان، اے دنیا کس پہ ہورکے ہل ءَ جہان نہ کٹتا۔ من کہ ہبر کنگا اوں نا، تو اے مہ سمجھ کہ من لگورے اوں۔ لگور چو منی پیما سر ءَ کپن نہ بندنت۔ بلے گوشنت کہ جوش ءَ را ہوش پکار انت۔ چون؟ یہ چی توار توارے؟ درگا پرشاد جی۔ یہ کئے ادا نشتگا؟ یہ منی سنگت۔ پہ چی ادا آتگا؟ منی چارگ ءَ واجہ۔ رائفل انت؟ ایشاں کئے آورتا؟ شما یک سازش کنگا، ہاں؟ اناں واجہ، ہچ نہ ہے۔ ہچ نہ ہے۔ نہ، سازش کنگا۔ درگا پرشاد جی، من ترا گوشیں کہ ما چے سازش کنگا۔ اے تو چے کرتہ؟ اے مئے وارڈن انت۔ ایشرا مردار بوگی ات۔ مردار بو۔ من ایشرا کجانگو بہ براں؟ تو برو ڈن ءَ بچار۔ اگر کس نے، ما ایشرا ایشی جند ءِ کمرہ ءَ واپیناں۔ تو فکر مکن۔ تو برو ڈن ءَ بچار۔ بیا چو، بیا۔ الصلاة خير من براساں، کمے صبر کنیت۔ منندیت۔ منندیت۔ اے وہدا ایوکا دعائے نہ، عمل ہم المی انت۔ اگاں نہ تے اے سیاہی و تہاری دگہ صد سال ءَ مئے سرا وتی سیاہیں چادر ءَ انچو پہ تاموری ءَ تالان داریت۔ شما زانیت ما آجو اتاں، وشحال اتاں۔ اے سرڈگار ءَ تلاہ رودینت، اے سبزگ ات، پسل ءَ گوں گوات ءَ گوازی کرت۔ درچک شہ نیوگانی بار ءَ دیم پہ زمین ءَ شیوگ ات۔ چمگانی ہاپانی زیمرئی توار ات، چو کہ ڈگار ءَ چاندی ترک بکنت۔ ادا مرگانی توار ءَ ارواہ ءَ را سد بکشات۔ زاگ ءَ پہ ایمنی ءِ مہر ءَ ٹاک دات۔ مئے سرزمین جنت ءِ ٹکر زانگ بوت۔ ایمنی و تاہیر ات۔ مسترین ءِ شرپ ات۔ زالبولانی میار ساتوک ات۔ بلے نوں مروچی چے استے؟ اے سوتگیں ڈنگر و دار، اے ہشک و ہوشامیں ڈگار، اے سوتگیں پان و کپی، پیلوشتگیں لاش، مئے ماس و گوارانی چنڈ چنڈیں سریگ شہ من میار لوٹ انت۔ اے مئے قسمت ءِ بہر ایں۔ گوں اے حالی ئیں دستاں ما چے کرتہ کناں؟ تو ڈس، چے کرتہ کناں؟ شر انت، شر انت۔ زی خواجہ حیات ءِ جنکانا کافراں بڈ کرت و برت۔ باندا تئی، منی و ایشانی ماس و گوارانا برنت۔ پدا بگوش کہ مئے قسمت ءِ بہر انت۔ آخر تو چے لوٹ ئے؟ تو ڈس۔ گوش دارت سنگتاں، گوش دارت۔ شما شری ءَ زانت کہ ما چے لوٹاں۔ آجوئی، وت واجہی کہ بنی آدم ءِ اولی لوٹ انت۔ اے گلزمین ءَ لوٹاں کہ مئے و شمئے انت۔ و ایشی تہا ما بیگانگاں۔ وتی ڈیھ ءَ درآمداں۔ مرچی مارا شمارا درستان ءَ یک عہد و پیمان کنگی انت کہ ما وتی اے ڈیھ ءَ، اے گلزمین ءَ آجو کناں۔ سنگتاں، عزیز راست گوشیت۔ عزیز راست گوشیت۔ مارا اے غلامی ءِ زمزیر ءَ پروشگی انت۔ اے غلامی ءِ زمزیر ءَ پروشیت و گسا در بیایت۔ زنجیراں پچ کنیت و سرا برز کنیت و گردیت۔ گوں ما چے است؟ اصلا نیست۔ زند ءِ ہمینکس باز نیت۔ اے غریبی ءَ تو ڈس چے کنوں؟ او منی براس، غلامی مدام پہ بے تواری ءَ کئیت و آجوئی و آزاتی گوانک جنان ءَ کئیت۔ ڈنی مردم سوداگرے وڑا ہاتنت و مارا بندی کرتنت۔ چریشی پیش ما گوانک بجتیں۔ مارا چو مال و پس ءَ، مئے ملک ءَ را چو کشت و کشارے ڈگار ءَ یک کافرے دست ءَ بہا کرت۔ تنی وہدا ہما ٹپ ءِ ہون چو پٹ پٹ ءَ رچگ ءَ انت کہ مارا یک دگہ کافرے ٹکے دست ءَ بہا کرت و آئی دامن ءَ دور دات۔ پکر کنیت شما مسلماناں، پکر کنیت۔ ما تاں کدے بہا بیاں؟ مارا ہم یک قومے است۔ ما مسلماناں، زندگیں مردماں۔ چیا شما بے تواری؟ پرچے شما جواب نہ دئے؟ شہ مرگ ءَ گندگ ترے ہمے زند شمارا دوست انت و من وت نئیں، نہ تو منی جند۔ مارا اے زندگی دوست نہ انت، بلے ایشار بگوش کہ اولی سنگ ءَ کئے دور دات؟ ہاں، اولی سنگ ءَ، اولی سنگ ءَ من چگلی دئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ تکبیر! اللہ اکبر! مسلماناں، خدائے ناما گراں، سڑکاں در بیایت۔ خواجہ حیات ءِ قول ءِ ہون شمارا توار کنگ ءَ انت۔ مروچی یک حجاج بن یوسفے نیست کہ خواجہ حیات ءِ جنکانی چیانٹا گوش بداریت۔ مروچی یک محمد بن قاسمے نیست کہ گوں اے کافرا دست دو کنت۔ مروچی حجاج و محمد بن قاسم ما وتاں۔ چہ جان و مالا سر گوزیت، سڑکاں در بیایت۔ پدا چپ و چاگرد ءَ تیرگواری انت۔ اللہ بزانت امشپی پدا کجام غریب و بے وسیں لوگ آس دئینت۔ مئے سرڈگارا اے شیطانیں تنکگ چوگان کننت۔ چیزے منی ساگے فکرا بکن۔ یک شپ و دو روچ بیت کہ آ گسا نیاتا۔ اے دومی شپ انت کہ نیمگ انت۔ تو بگو آخر من چون کنیں؟ آ زاگے نہ انت، اے نیم شپا من آیا کجا شوہاز بکنیں؟ ہاں، ہاں، من ہمے کس سہی ہاں کہ منی ساہ بدل ہدایت اللہ تنے وہدا گسا واتر نہ بوتا۔ آ جاگے آ نشتہ دعوت ورگ انت۔ انا؟ اے گپا من نہ گوشیں، بلے آ زاگے نہ انت، پخیرا وانندہ انت، زانتکار انت، ہشار انت، اچ من و اچ تو شرتر وتی جوان و بدا زانت۔ یا اللہ خیر۔ ابا، تو بوشت، من چاری نکن۔ ہاں، ترا مبارک بہ بیت۔ ایش تئی زاگ۔ یا اللہ، تئی شکر۔ منی بچ، تو ہمارا زندگا کت۔ ڈنگا چے بیگا انت؟ تو کجا ہوتے؟ نا اماں، نا۔ نا۔ من زندگ و سلامت اوں۔ تئی دیم ءَ اوں۔ نا اماں، مگریو۔ لالا، بگوش، تو کجا بوتگ ئے؟ تو شے دومیانی دل ءِ حال سہی نہ ئے۔ چک نہ جنئے۔ اے دو شپ کجا بوتگ ئے؟ ہو ابا، تئی گوہار راست گوشیت۔ کل پریشان بوتگ۔ ابا، تو اے توپک ءَ گندئے، بلے انگت سرپد نہ بئے کہ من کجا بوتگوں۔ مروچی سہب ءَ تئی بچ یوسفزئیانی مسیت ءَ کافر ءَ گوانک جت و پدا درستیں روچ۔ ہدایت اللہ منی بچ، تو بوتگ ئے؟ ہو، ہو، اماں، ہاں، من اتوں۔ الحمدللہ۔ ہدایت، تو منی چم برز کرتگ انت۔ چہ تئی کوکار ءَ درستیں شہر لرزتگ۔ کافران ءَ وتی جان ءِ ترس کپتگ بابا۔ ابا، وہد کم انت۔ من رئیں کہ منی سنگت منی ودار انت۔ ہو ابا، اچ منی نیمگ ءَ ترا موکل انت، بلے منی یک خبرے یات بدارے۔ ہرچ وقت ءَ پہ خیر ءَ گسا واتر کرتئے، تئی لنٹانی سرا یک غازی یے بچکند بہ بیت بابا۔ منی دعا انت کہ قوم و ملک ءَ پہ اگر تو تیر ءَ وارتئے، شہید بوتئے، تو تیر ءَ سینگ ءَ بورئے، بزدلانی پیم ءَ پشت ءَ نہ منی لال۔ چون؟ شپ ءَ ہم اڈ نہ کنئے؟ ابا، نون ءَ شپ و روچ یک انت۔ دل ءَ مزن کن، تو ہم غازیانی، شہیدانی اولاد ئے۔ اودا بچار، چم ارس ءَ پر انت ماس ءِ پیما۔ گوار، وتی گدا منا بدئے۔ پرچے؟ تنکہ مدام منی دل ءَ بہ بیت کہ منا ہم یک گوارے است۔ اے تئی میار ءِ نشانی انت۔ منی ڈیھ ءِ ننگ ءِ پجار انت کہ مدام منا ترانگ ءَ گیجیت۔ ابا، وہد کم انت۔ اللہ ءِ سپاروک ئے، برو۔ جوان اماں، نوں موکل بدئے۔ ہدایت ءِ ماس، مگرے، گریگ شومتی انت۔ وشی ءِ ارس انت۔ خدا حافظ۔ لالا، رندے پدی چک جن، من ترا گوں چارگ لوٹیت۔ نا گوار نا۔ چونا کہ شمئے چمانی ارسانی ہیروپ منی چمانی چمگاں چول جناں سر ریچ مہ بیت۔ خدا حافظ۔ عزیز جان، اے ہبر ءَ شما شری ءَ سرپد بئے کہ ما وتی سر ءِ سودا ءَ جتگ۔ اے جنگ چون آسر بیت، دیما چے بہ بیت، منی سر ہچ پر نہ بیت۔ جان گوشنت کہ مردم ءَ را مار ءَ وارت تو گڑا سیاہ مار ءَ بوارت۔ تو گوشگ چے لوٹ ئے؟ من گوشین کہ ایشانی چم ءِ ٹیلگ ءَ بکش، دست ءَ دل ءَ بدئے و آوانی ہما گران بہائیں مڈی ءَ پچ گر کہ دلش بدرکنت و آوانی دل ءَ ایوک ءَ یک نامے تراکینیت۔ کئے انت؟ کانتا۔ اشوک کمار ءِ جنک، ہما کہ گوں ما کالج ءَ وانی؟ ہاو۔ ہما کہ چو سیاہ مارے مارا درستان ءَ زہر وارتگی کرتا۔ مئے دوزخ ءِ نام انت کہ آئی سینگ ءَ مئے درستانی ارمان بن گپتگ انت۔ بلے چون؟ آ کہ وتی ساہ ءِ پرواہ نہ کننت، پہ آواں اے مشکل کار نہ انت۔ تو پکر مکن۔ ہر گندگی ءِ جواب گوں گندگی ءَ نہ بیت۔ ہاں گندگ ءَ، ہوا ظالم نہ کہ کسے ننگ ءِ گونا گوازی بکن۔ ما کدی گوشت کہ ما آوانی ننگ ءَ گوازی کناں؟ ہدایت جان، اے مئے لاچاری انت، تانکہ آ ہم بزاننت کہ دگرانی ننگ و امن چو گران بہا انت۔ شر انت۔ ہرچی کہ شما گوشے۔ اشوک کمار ءِ جنک کانتا۔ زوت ببرش۔ واک گوں ما، دولت گوں ما، سلاح گوں ما، بلے اے چونیں گپے کہ مسلمان ہنگت سر ءَ چست کنگا انت۔ شیخ جی، بخشی جی، پنڈت جی، ما شمارا مزنیں مزنیں کرسی دات، دولتانی امبار بخشت، بلے ایشی پائدگ؟ نوں اے مسلمان مئے جند ءِ ماڑی ءِ دشمن بوتگ انت۔ مئے گپ ور ءُ مارا بے شرپ بکن۔ ہمیش انت شمئے کمال۔ مہاراج، جنگ شہ خواجہ حیات ءِ جنک ءِ برگ ءَ رند بنا بوت۔ ہاں! آ کمزاتیں جنک ءِ عزت ءُ میار چی انت؟ یک کلاہ جوڑ کنوکیں مردے جنک ءِ ہون ات نہ؟ بلے آجوئی، آجوئی تا کد شروع انت؟ 30 سال، 40 سال، 50 سال۔ مہاراج، ما شمارا باز وار صلاح دات کہ مسلمانانی فیصلہ بکن، شمئے سربرزی برجاہ مانیت۔ نون بچار مہاراج، غلطی آ کننت، سزا مارا و شمارا رسیت۔ پنڈت جی، شما ہم چیزے بگوشیت، شما ہم مارا میاری بکنیت۔ بچارت، پہ شری ءَ گپ ءَ گوش بدارت۔ مروچی ءَ پد وتی حفاظت ءَ وت بکنیت۔ من باز شمئے و شمئے مسترانی عزت کرتوں۔ مہاراج، مہاراج، شما چے گوشگ ءَ؟ منی مردمان، جی، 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 شمئے مردم، شمئے مردم، دیست و شمئے مردمان من۔ ما شمئے و شمئے پس و پیرکانی پہ ہمے روچ ءَ عزت کرتگ ات۔ ہمے روچ ءَ شمارا من والینتگ ات۔ ایشی مز ہمیش انت کہ مرچی شما بے عزت دست و پاد انت۔ من وت شمئے قوم ءَ گوں دچار کپاں۔ دئین اش آجوئی، مروچی ءَ پد شما درست آجو ات۔ نوں وتی مک و مشتگیں نیلا بزوری دیما درکا بچرے تا۔ رام، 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 مہاراج رام۔ کیا ہے؟ تو فکر مکن شکنتلا، کانتا الما پدی کئیت۔ بھگوان کنت درا جوان بنت۔ درا جوان بنت؟ کدین جوان بنت؟ مروچی سیمی روچیں کہ کانتا ہچ حالے نیست۔ منی دل ترکگ ءَ انت۔ کانتا ءِ سوب ءَ باگ ءَ روگ نہ بوت ءُ ہچ پدی نیات۔ ہما باگ کہ چہ درچکاں زیات حفاظت کنوکانی ساہگ انت۔ کانتا چون چہ نیام ءَ زیان بوت؟ من وتی مردم گس گس ءَ روان داتگ انت۔ شواز بئیگا انت۔ کانتا الم ءَ دست کپیت۔ ما زاناں تو مہاراج ءِ جنک ئے۔ تو وتی گسا اے وڑیں نان نہ وارتا، بلے امئے گونا ہرچی است، آ تئی دیما حاضر انت۔ ما کدی ہم شمئے بدی ءَ نہ لوٹتا، بلے اے ظلمان ءَ تو وت گندئے۔ ایشانا، اے درستانا تئی پس کنگا انت۔ منی پس؟ ہو، تئی پس۔ ما ترا ادا پہ اے خاطرا آورتا کہ تئی پس ءَ اے معلوم بہ بیت کہ ننگ و میار ہر کسا دوست انت، چو کہ آئرا تو دوست ئے۔ منا باور نہ بیت کہ منی پت انچوش تے کت کنت۔ ہر کس وتی باروا ہمے وڑ گوشیت، بلے ترا باور کنگ کپیت کہ تئی پس ہمے وڑ انت۔ چونائی ءَ ما چوشیں کس نہ دیستگ کہ آنگو دژمن ءِ جنک ءَ انچوش مہر کنت۔ اے مئے ڈیھ ءِ بار انت۔ خبردار! ہمیشی ءَ گریت۔ اے تو چے کرتے؟ ہما کہ منی دل ءَ گوشتہ۔ ایشاں تو مردار کرتے؟ آ ششے ششے ءَ من واپینتن۔ ہدایت، انوں مئے ادا بیگ شر نہ انت۔ ہو ہدایت، اے راست گوشیت۔ تو وتی دپا بند کن۔ ہدایت، ایشی دپا، ایشی دپا پچ بہ بند۔ نوں ایشی دپ ءِ بند کنگ ءِ ضرورت نہ انت۔ برو۔ مروچی چنکس روچ انت کہ شما دست ءَ سرا جتا و نشتگے۔ منی جنک ءِ حالاں آرت نہ کنیت۔ مہاراج، ما وتی درستیں کوشش کرتہ۔ تنے جاگہ کہ گوں یاگی ءَ گپ و تران ءَ ما وتی مردم دیم داتگ انت۔ امیت انت کانتہ ءِ حال ءَ کاریں۔ ہاک و پر کارنت کانتہ ءِ حال ءَ۔ من دگہ ہچ نہ زانین۔ منی جنک ءَ بیاریت و بس۔ مہاراج، آوانی ماس و جنک است کہ ہر روچ بڈ کنگ و برگ بنت۔ واہ شیخ جی واہ، شاباش شمارا۔ مئے دردانی شریکداری ءِ جاگہ ءَ شما آ گندگانی بالاپندی و پلہ مرزی ءَ کنگا ات۔ مہاراج، منی گوشگ ءِ مطلب تو اے نہ شمئے گوشگ ءِ مطلب ءَ من شری سر ءَ دربرت کناں۔ شمارا نزدیک کنگ ءِ مقصد ایش انت کہ شما مئے دردانی شریکدار بہ بئے۔ آوانی درداں پردردیں وڑا بیان مہ کنیت۔ رام، رام، مہاراج رام، تو ناوش مہ بئے۔ ناوش مہ باں؟ شیر و باگل بکناں، ہر نیمگا چراگا روک بکناں کہ منی جنک ناشراں برتا و ما اے ماڑی واجہ۔ بگوشت شیخ جی، بگوشت، انگت چیزے پش کپتا، بگوشت۔ ہر وڑا کہ ببیت منی جنکا بیاریت۔ بچار، اے کئے انت؟ تو کئے جنک؟ ابا۔ بیا۔ چی گپے، خیر انت؟ آ دژمنا چکے دیسی استا۔ آ مئے مرد منا کشگ ءَ۔ نہ، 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 مگریب۔ اے ظلم و زوراکی بابا، ہر جاہ یک وڑ۔ خدا بزانت اے ظالمانی ظلم و زوراکی، اے جمر کدی اش می سرا دور بیت۔ بیا مترس، چکو، بیا۔ اے تئی جند گس انت۔ بیا، مگرے، من تئی ماسوں، اے تئی وتی گسے، مگرے۔ رام، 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 رام۔ مارا حال رستگ کہ شما آرا وتی گورا اشتگ ات، ہاں؟ نہ واجہ، نہ واجہ، ہمائی سینے۔ بکواس بند کن! مارا ہر چیزے خبر انت۔ شما شری ءَ سہی ات۔ اگہ شما نہ گوش ات، من شمارا بے کڈ کنین۔ فائر! بیت! بدنزیت! اماں! اماں! السلام علیکم لالا۔ چی حال؟ خیر؟ جوڑ ئے؟ تکڑا ئے؟ بابا، کجا؟ لالا، گوشتوں بریں بازار ءَ، پرچی لہتیں روچ ات بازار بند ات۔ او مارا ورگا پہ اصل آرت ءِ اصل پڑی یے نیست۔ من گوشتوں بریں کمے سٹ و سودا ءَ بگریں بیائیں۔ اوہو، تو ہم بادشاہ ئے۔ بایدے تو ڈنا میاتیں۔ دشمن تئی زاگ ءَ پٹگ ءَ۔ اگہ کس ترا درست کت تو باز مشکل بہ بیت۔ تو منا بدے، من کاریں تئی واسطہ سودا۔ دے۔ اچھا۔ ہدایت ءِ چیزے حال احوالے؟ من کائیں ترا درائیں حال دیں۔ تو نندے ہمیدا۔ ادا بیا۔ جی واجہ۔ کجا پیداک ئے؟ سامان گپتم، گسے واسطہ سودا۔ روگا گسا۔ سامان؟ جی۔ چو کن۔ ہچ نہ صاحب، اشتا ہچ نہ۔ کیتو چو کن۔ نہ، خالی ہے، خالی ہے، مئے کیتو خالی۔ خالی ہے۔ برو گرک بو۔ ایدج نا، ایدج برو۔ تو؟ پرچے جناب، نوں درست نہ کنئے زاناں؟ اے پچ کجا اتنت؟ واہ جناب واہ، اے الماری ءَ گندگ ئے، اے چہ اے وڑیں پچاں پر انت۔ بلے ایشانی گورا کنگ المی نہ ات۔ بچار، یکے وا سک لیگار بوتگ اتاں۔ او دومی ہما جاگہ، ہما پوشاک۔ سرپد بوتگ ئے؟ خیر، اے ہبراں بل۔ اے بگوش کہ ترا ادا چیزے تکلیف تو نیست؟ ہستیں۔ تو کہ باز باز روچ گندگ نہ بئے۔ بچار، ما ترا ادا پہ اے خاطرا آورتا کہ تئی ٹک ءِ سردارا اے صدقے بہ بیت کہ ننگ و میار درستانی یک وڑا گران بہا انت، بلے آئی سرا ہچ اثرے نہ بوت۔ تننگا مئے ماس و گوارانی ننگ و میار آوانی دستا تلام انت۔ نوں ہبر ہے ودی بیت کہ تئی بندی کنگ ء چہ فائدہ؟ نہ، گڑا منا یلہ دئے چے؟ ہو، من ہمے لوٹین۔ نہ جناب، نہ۔ نوں من ہما مرگ ء وڑا اوں کہ آئی ء بانزل پرشتگ انت۔ او بے بانزل مرگ بال کرت نہ کنت، بلکہ پنجرہ ء دپ پچ انت۔ بچار، مئے دین مارا دژمن ء جنک ء گونا زوراکی ء موکل ء نہ دنت۔ تو وتی خیال ء شہ وتی دل ء در بکن، ترا ہچی دست نہ کپیت۔ من چے لوٹتہ؟ ہچی نہ۔ تئی جوانی و بہادری ء منی دل برتہ۔ منی ہبراناں شری ء گوش دار۔ چونائی ء مئے زندگی ء سرا باور نیست، پرچے کہ تا آجوئی ء مارا گوں شمئے مردماں جنگ کنگی انت۔ دیما چے بیت، ما ہچ نہ زاناں۔ خیر، ہرچی بیت کہ بہ بیت، ما و ترا وتی دلا شہ کشت نہ کناں۔ منی پدی روگ نوں بیت نہ کنت۔ منی رگ رگ ء تہا ہم راجپوتی ہون تچگ ء انت۔ بلے ہے وہدا من ترا داشت نہ کنین۔ منا وتی ہا دارگی انت۔ منی ہم یک ورنائے گوارے۔ چے بوتہ تئی گوار ء را؟ ہچی نہ بوتہ۔ بلے ہرچی بوت کنت، من ہے لوٹین کہ من ہائرا شہ رسترانی دست ء دور دیم بدین، بلے ادا منی کرا بیاری۔ تو وت لگوش ء تہا بندے ناسرپد۔ تو چے کرت کنئے؟ کسے شہ منی لاش ء سرا گوزیت دومی گپے۔ نا تو کس آئی ء را دست جت نہ کنت۔ ہبر ہے نہ انت۔ من ہائرا آروس دین، زوت چہ اے دمگ ء دور دیم دین، گوں آئی سالونکا۔ تو چنکس وت وائے؟ ہنی گوشگ تئے کہ درسیں تئی مات و گوار انت۔ ہنی ایوکا وتی گوار ء فکر کنئے؟ ہو، ہبر چوش نہ انت، بلے اے جاور ہمے وڑا انت کہ دراہ یکجاہ در آت نہ کن انت۔ در آت کن انت۔ در آت کن انت؟ چون در آت کن انت؟ کال انت۔ ادا ٹیلیفونے رسیت؟ ہاں، بلے گوں کئے ہبر کنئے؟ گوں وتی پتا۔ ہاٹ لائن؟ اے دمانا کئے بوت؟ اشوک سنگھ ہے۔ کانتا! ہے بابا۔ منی ساہ! کانتا! تو کجا ہے؟ کانتا! کانتا منی دوست انت جنی۔ جی، جی۔ ہاں، ہاں، گپ کن۔ کانتا، گپ کن۔ ہاں، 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 بزو گوں وتی پپا گپ کن، بلے فون ء بند نہ کنئے، گوں من ہبر کنئے۔ ہاں۔ ہاں۔ ہاں، ہاؤ۔ تئی جند تو جوان انت نا؟ ہاں، ہاں، منی جند جوان انت۔ شما منی فکر مکنے۔ تو کجا ئے؟ گوشت نکنی۔ یک کسانیں بے جاہیں ہبرے منی جان ء دشمن بوت کنت۔ گڈا چے گپے؟ مئے مردین مسلمانانی جنکانی بے شرپی ء کنگ ء انت۔ انا چے شرپ اش بکن انت؟ گڑا کمے فکر بکن انت۔ ہو۔ تنے وہدے منی عزت پہ حفاظت ء انت، بلے نہ، نہ، منی جنک، تو شری ہبر کن۔ جی ہو، اے منا یلہ دئیگا تیار انت، بلے شرط ایش انت کہ منظور انت منا۔ 24 گھنٹانی تہا مئے مردم سکیا مکن انت۔ ہو، اے ہم منظور انت۔ دگہ چے؟ کال دئیگ بیت کہ ہر مسلمانے چہ مئے علاقہ وتی مردماں برگ لوٹیت، آئیء را مئے مردم ہچی نہ گوشنت۔ ہو، ایش ہم منت۔ او ایش کہ چہ ایشی ء پیشا یک تیرے جنگ بیت، اے منا جننت۔ پرچا جننت ترا؟ چون جت کننت ترا؟ بس شما پکر مکنے پتا جی۔ بند بوت۔ اشکتے؟ راستی ء انچو بیت؟ ہو۔ پہ ایشی ء کہ آواناں وتی جنک درکار انت۔ ہچ باور نہ بیت کہ اے درست چون بیت۔ اے آہاناں کنگ کپیت۔ خیر، نوں تو گوں تاہیر ء وتی گوہار ء آروس بدئے۔ چریشی رند تو وتی باروا چے فکر کرتہ؟ من وتی بارا؟ منی بارہ وقت فیصلہ کنت۔ یک گپے من ئے؟ ہاں، بگوش۔ منا وتی گوہار ءِ سیرا ببر۔ ماشاءاللہ، باز جوان۔ منی درسا، منی کرا اے وقتا ہمے یک ٹیکی اِنت۔ یوکاکا اجازت ایں؟ بسم اللہ مولوی صاحب۔ عبدالسلام ولد غلام سبانی، مرچی تئی نکاح سارا بی بی، دختر نیک اختر، عنایت اللہ عرف جو کاکا گوں بیگیں۔ حق مہر 313 کلدار ایں۔ ترا قبول ایں؟ قبول ایں۔ دعا کنیں۔ آمین رب العالمین۔ مشتری، ہوشیار باش۔ مسلماناں جار ءَ گوش داریت۔ ہر مسلمانے کہ شے علاقہ درآیگ لوٹیت، آ 24 گھنٹہانی تہا شہ پوشی پیشیما شدا درات کنت۔ آوان ءَ شہ سردار اشوک سنگھ ءِ نیمگ ءَ اے ضمانت دئیگ بیت کہ اے وہداں آوان ءَ ہچی گوشگ نہ بیت و ہر دمگے ءَ کہ روگ لوٹنت، بے کجام ہبرے ءَ شت کننت۔ تو انکس دیر کجا بوتگ ئے؟ سک گوں ہمت ہم کنے، بلے پہ یک کسانیں ہبرے سرا انکہ پریشان ہم بئے۔ اے کسانیں ہبرے انت؟ منا نوں روگی انت۔ ہو۔ اودا باز مردم سرجم بنت، شوہاز کنگ گران بیت۔ بلے کانتا، کس ترا درست مہ کنت۔ خیر، تو ہمے وڑیں پچ گورا کرتگ ئے کہ کس ترا درست نہ کنت۔ اے پتینک ءَ گندگ ءَ ئے؟ اے ما ہمے خاطر زرتا۔ ایشی تہا چے ونت؟ ہچ نہ۔ بس ہمے واستا شے کہ کسے درست مہ کنت۔ شر کرتگ ئے۔ بلے یک گپے تو گوش۔ ہاں، بگوش، چے؟ ترا منی فکر چیا کپتا؟ ہاں، فکر کنگ کپیت۔ خیر، نوں تو برو۔ اللہ ءِ امان ءَ۔ ہما راہ ءَ برو، کجام راہ کہ کاروان روگ ءَ انت۔ بس ما انشاءاللہ شمئے رند ءَ در کایاں۔ چو بزاں کہ شمئے گون ءَ ما۔ گڑا ما نوں بروں؟ رام رام، رام رام، رام رام۔ پرپک ءِ پل۔ بھگوان ءِ کالاں سیل کن۔ تو ادا؟ منی خیال گوشی کہ تو وتی سنگت اچ پشت کپتگ ئے۔ اے راہ تو پیداک ئے، ہاں؟ برو، ما ترا سر کن۔ برو نا۔ تو منا نزانے کہ ما۔ ما ترا شری ءَ زانی۔ برو نا گوما۔ بیا مئے گورا، ما ترا براں وتی گورا، بیا۔ ہدایت اللہ۔ ہدایت، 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 چے بوتہ ہدایت؟ چے بوتہ ہدایت؟ اشوک، کانتا نیات، فون ئے نہ کرت۔ مروچی چون کئیت؟ تو باندا بیگہ صبر کن۔ باندا بیگہ کانتا گسا کئیت۔ پدا بگند کہ من گوں اے مسلماناں چونیں نہ کرتگیں کاراں کناں۔ مہاراج، یک جنکے من باز سک تنگ کرتہ ءُ گوشی کہ من گوں تو ملگ، تہا آیگ لوٹیت۔ کئے انت آ؟ مہاراج، گندگ چو مسلمان پیم بیت، بلے سک بزگ۔ بگوش گوں ما وہد نیست۔ مہاراج، من باز وس کرت، بلے گوشیت کہ زند منی است انت، چہ ایدا پدی نہ بیت، تنکہ مہاراج ءَ نہ دیستگ۔ بل ئے کہ بئیت، دگہ نوکیں جنگے چست مہ بیت، تننگا مئے کانتا گسا نیاتا۔ تو چے گوشے؟ ما اے جنک ءِ ناپاکیں قدماں وتی گسا نشت بکنیں؟ اے گس چہ منی کانتا زیات نہ انت۔ بل ئے کہ بئیت۔ کئے تو جنک؟ پجا نیارئے؟ راستیں ہبر انت کہ کجام کجام پادمال بوتگیں جنکا درست کنئے۔ زیادہ پک پک مکن۔ وتی ہبرا بکن یا رادگ بو چہ ادا۔ چیزے بگوش کہ ما ہم بزاناں گوں تو چے بوتا۔ مردم کہ وتی ہونا پجا میاری، دومیانی عزت و ننگ ءِ بچان ءِ واستا چے کت کنت؟ من کانتاں پتا جی۔ کانتا؟ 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 کانتا، منی جنک کانتا؟ کانتا؟ ہے بھگوان، اے چے بوت؟ مسلمان، کانتا؟ کانتا؟ مسلمان ترا اے حال رسینتگ؟ کانتا؟ من اشانی گس گس ءَ زاگ زاگ ءَ بن دیاں۔ مان سنگھ۔ جی۔ 1000، 2000 مردم بزور برو۔ کل مسلماناں ایریچ کن۔ یکے اوں پشت مکپیت۔ اوشت۔ اوشت مہاراج۔ اوشت۔ اے حال ءَ رس۔ مسلمان نہ انت۔ منی اے حال ءَ رسینوک مئے وتی مردم، ہما مردم کہ مئے عزت ءَ رکینگ لوٹ ایت۔ مسلمانانی مردماں منی عزت ءِ بچانگ ءِ واستا اے وہد ءَ آہانی لاش گوں ہوناں تر انت۔ پتا جی، منا اے حال ءَ رسینوک وتی مردم، وتی راج ءِ مردم۔ کانتا! کانتا، چے بو منی چرک، چے بو کانتا، کانتا؟ مہاراج، مہاراج، منی کانتا تو کشتا مہاراج۔ منی کانتا ءِ کشوک تو ئے۔ کجا انت؟ کجا انت تئی مال و مڈی؟ برز و بلندیں ماڑی؟ کجا انت تئی عزت ءِ رکھینوک؟ بلے، بلے منی کانتا ءِ عزت ءِ رکھینوک کس نہ ات۔ کس نہ ات۔ منی کانتا تو کشتا، تو کشتا۔ منی کانتا ءِ کشوک دگہ کس نے، مہاراج کس نے، تو کشتا۔ تئی کرتگیں جرمانی سزا منا رستا۔ اے سزا قدرت چہ من گتا۔ مہاراج، اے ہون کانت ءِ نہ انت۔ اے آ بے گناہیں مسلمانانی ہون انت کہ گوں آواں تو ظلم کرتا۔ ہبر پرچا نہ کنئے؟ کانت ءِ کشوک من وت اوں۔ اے جہل و برزی، اے مزن و کسانی، اے عزت و بے عزتی، اے ذات پات ما کلاں جوڑ کرتگ انت۔ انسان بھگوان ءَ جوڑ کرتگ انت۔ ہون کلانی یک انت۔ ما وتی ہون ءَ درست نہ کت۔ ما وتی ہون ءَ درست نہ کت۔ گلزمین ہمائیگ انت، ہما کہ اشی شرپ ءَ زانت۔ مارا معاف بکن منی جنک۔ من تئی نہ، بلکہ تمامیں بے گناہیں مسلمان جنکانی قاتل اوں۔ ہدایت، تو نہ مرتگ ئے۔ تو زندگ ئے، زندگ ئے، زندگ ئے تو۔